اعلام والله. شعب والحسينات اعلام. افلح من صلى على محمد وال محمد. الى شرف النبي والائمة الاطهار والى روح سيدتي ومولاتي ام البنين. لتسهيل الامور، الفاتحة مسبوقة بالصلاة على محمد وال محمد. اللهم صل على محمد وال محمد. شيخنا عزيز، مرخصة الديوان سادة والجاوي، احنا التقينا انا والشيخ، اي التقينا يم رئيس الجمهورية وبعدين رئيس الوزراء. الله سبحانه وتعالى، اعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وانصب الايام منكم والصالحين من عبادكم، صدق الله العلي العظيم. رسولنا الكريم صلى الله عليه واله وسلم اوصانا بالزواج، واليوم الزواج اللي احنا نقرر اللي هو نصف الدين. اليوم الحسينات اللي ساده وجاوي، وضمن هذا الوفد سياسيين اللي هم ابناء العشائر، يعني حضورهم كان مميز هنا، اللي هو دكتور فراس والاستاذ انوار. حياهم. ضمن هذا الوجود العشائري وهذا النسيج العشائري، لان هم ابناء العشائر. حياهم الله. فاضافة الى ذلك رجال الدين وهم اهل الحوزات وسدنه العتبتين، كل هذا الموضوع نقلب بمن بشيء مقدس. الله يشهد رقيب حين ذكروا اسمك وقالوا هنا، اني مو اقول لك الانتعاش هو لان اليوم الاخ الاكبر هو قريب، مو صح ولا لا؟ جناب الشيخ. الرسول الكريم صلى الله عليه وسلم: من اراد ان يلقى الله طاهرا مطهرا فليلقاه بزوجه، والزوجة الطاهرة من هذا النسب الطاهر. جدكم هو اللي ثايه وما زلنا لهذا اليوم اللي هو اماره خزعه، مو صح ولا لا؟ فانتم الاصول، ظل احنا سرورنا بهذا النسب الشريف، ونقول ضمن هذا الموضوع الامانة من هذا البيت لذاك البيت، امانه الله ورسوله. إيه. نعم سيدنا، ان شاء الله ان شاء الله يظلون كعب والحسينات خالو ابن الاخت. موفقين. احنا شعب. إيه. نعم والله احنا اقول لك الخوه قديمة، يعني حجي بشير رحمه الله على روحه من يجينا انا بالي عمي. صراحة ولا يا الله هذا العريس، اي هذا ابنكم، هذا ابنكم، اي ابنكم والله. منا بعد. والنعم منا شيخ. مولانا سيدنا. موفقين ان شاء الله. موفق موفق ان شاء الله موفق. الله يسعدك وذرية صالحة ان شاء الله حبيبي. يا ورد. موفق موفق. انا اول مرة اشوف. مبارك مبارك موفق. خير بركة سرور. كل التوفيق، الله يوفقك. رحمه. رحمه. رحم الله عليك. الشيخ الجليل حياك الله، حياك الله. صار زحمة عليكم، صار زحمة عليكم. كل التوفيق ان شاء الله، كل التوفيق، كل التوفيق. انت عمي ماشي، انت عمي ان شاء الله. صحيح. حجي ابشر وتجي على 15. نعم، الله يسلمك. كل القوانين، الخطوات للشركاء، عيد الغدير، قانون الاحوال الشخصيه، قوانين مذهبية. يعرف سماحة الشيخ. شيخ الشركاء انتم اساس يعني سماحة الشيخ، شيخنا العزيز، يحفظكم ان شاء الله. الله يسلمك. معاك صح، الله يبارك، الله يسلمك. حياك الله. سيدنا علي، سيدنا علي، سيدنا استاذ صادق. شلونك حمودي؟ شلون لازم اصعد ابوسك؟ شلونك امورك؟ امجد شلونك؟ والله الحمد لله بخير. الله يسلمك. الله يبارك. شو بس تساعده.